يار مون ڪئي نئين نئين مان شادي. سڀ نئين مان ئي شادي ڪندا آهن يار، پراڻي شادي ڪير ڪندو آ. مائٽن جي هلي دعوت. اها هر گهوٽ ڪنوار کي دعوت ملندي آ، چاچا ماما دعوت جهليندا آهن. توسان ڪهڙي نئين ڳالهه ٿي آ. اڙي گهولو ته ٻڌ. پهرين منهنجي ڳالهه ٻڌي وڃ. جي شاديء تان دل نه کٽي ٿي وڃي نه ته ائين ڪري مڃجانء. مارين ڇو ٿو؟ ٻڌاء مان ٻڌان ٿو نه. مون ڪئي نئين نئين مان شادي. سو سائين مائٽن جون دعوتون کٽن ئي ڪونه. صبح منجهند شام دعوت ئي دعوت مائٽن جون دعوتون کٽن ئي ڪونه. دعوت کائي سمهي پئون، وري اٿون وري دعوت کائي سمهي پئون. اسان کان ڪا ڳالهه ئي ذهن مان لهي وئي ته شاديء ۾ ٻيو ڪو ڪم به هوندو آ. ها ها پوء؟ ته جنهن مائٽ جي دعوت تي نه پيا وڃي سگهون سو ڏک پيو ڪري. اڄ اهي مائٽ منهنجي زال سان جهيڙو ٿا ڪن. جيڪي پهريان مائٽ منٿون ڪندا ها ته اسان جي گهر نه ٿا اچو، وڏا ماڻهو ٿي ويا آهو. اڄ اهي ئي مائٽ جهلين ٿا ته اسان جي گهر نه ايندا ڪيو. اهڙي منافقن مائٽن تان دل ئي کڄي وئي آهي.